ہݨ میں ٻہوں اچھا شاعر کوں دعوت ݙیندا پیاں، جیڑھے ݙوہڑے دے شہنشاہ ہن، ٻہوں اچھا ݙوہڑا لکھدن، غزل ٻہوں اچھی لکھدن، مسدس ٻہوں اچھا لکھدن، انداز ٻہوں اچھا ہے، ٻہوں پیارا انداز ہے۔ جناب محمد حنیف ساقی صاحب کوں میں دعوت ݙیساں کہ او سٹیج تے تشریف گھن ونڄن، اپݨے کلام نال ساکوں محظوظ فرماون۔ السلام علیکم۔ محرم شریف دے حوالے نال کجھ بند عرض کریساں، توجہ چاہساں۔ پہلا کلام مدنی دی شان ہے۔ سبحان اللہ۔ ڳل پاتے عشق دا چولا میں۔ واہ واہ۔ ڳل پاتے عشق دا چولا میں، دل آدھے شام سویر چماں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ ڳل پاتے عشق دا چولا میں، دل آدھے شام سویر چماں، ایندی ہر ہک تند کوں پیار کراں، تند تند کوں چار چفیر چماں۔ مہربانی۔ میں پیار دا ایں تے سیپ کڈھاں۔ میں پیار دا ایں تے سیپ کڈھاں، ول سیپ دا ہر ہک پھیر چماں۔ میݙی دید دا ساقی حج تھیوے، میں رڄ رڄ سئیں دے پیر چماں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت اچھا بھائی۔ بہت اچھا۔ واہ بھائی، واہ۔ مہربانی، مہربانی۔ بند عرض کریندا پیاں۔ ہن حسن حسین بھرا ݙوہیں۔ واہ۔ ہن حسن حسین بھرا ݙوہیں، اتے پتر علی دے ہن جیویں۔ سبحان اللہ۔ ہن حسن حسین بھرا ݙوہیں، اتے پتر علی دے ہن جیویں۔ ایویں قربان نی کوئی تھی سڳدا، اڄ اے قربان آ تھن جیویں۔ حبدار علی دے ہیں ساقی، بھلا چھوڑ تے ویسوں کن جیویں۔ ایہے ݙو شہزادے پنجتن دے، ساکوں جنت ویسن گھن جیویں۔ سبحان اللہ، بے شک، بے شک، واہ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ ہن حسن حسین بھرا ݙوہیں، اتے پتر علی دے ہن جیویں۔ ایویں کوئی قربان نی تھی سڳدا، اڄ اے قربان آ تھن جیویں۔ حبدار علی دے ہیں ساقی، بھلا چھوڑ تے ویسوں کن جیویں۔ ایہے ݙو شہزادے پنجتن دے، ساکوں جنت ویسن گھن جیویں۔ مہربانی سئیں۔ حسین دی شان لکھی ہے۔ ساݙا مالک ساݙے حال اتے، ساݙا مالک ساݙے حال اتے، کوئی ایہجئیں کرم نوازی کر۔ ساݙا مالک ساݙے حال اتے، کوئی ایہجئیں کرم نوازی کر۔ توں بعد اچ راضی تھی پوویں، پہلے ماء تے پیو کوں راضی کر۔ مہربانی۔ ساݙا مالک ساݙے حال اتے، کوئی ایہجئیں کرم نوازی کر۔ توں بعد اچ راضی تھی پوویں، پہلے ماء تے پیو کوں راضی کر۔ ٻدھے ہتھ چا ݙیکھ توں ساقی دے، منظور چا عجز نیازی کر۔ ساکوں پاک حسین دے صدقے وچ بس پکا آپ نمازی کر۔ سبحان اللہ۔ مہربانی، مہربانی، مہربانی سئیں۔ بند عرض کریندا پیاں، کل جوسی آئے میݙی وستی وچ۔ کل جوسی آئے میݙی وستی وچ، میݙے ہتھ دی ݙیکھ تلی آکھیس۔ علی سوہݨے دی شان ہے سئیں۔ کل جوسی آئے میݙی وستی وچ، میݙے ہتھ دی ݙیکھ تلی آکھیس۔ او یار لکیراں ݙیدھا ڳے، ہک لیک تے سیت بھلی آکھیس۔ ول ہتھ کوں پکڑ تے کھل پیا ہے، اتے کھڑی ہے میل ملی آکھیس۔ توں محب علی دا ہیں ساقی، تیݙا ضامن پاک علی آکھیس۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مسدس دے چند لفظ آکھساں، علی سوہݨے دی شان اچ، حسن حسین دی شان اچ۔ بݨ مخلص آل رسول دا توں۔ بݨ مخلص آل رسول دا توں، چا قلم حسین دی شان توں لکھ۔ بݨ مخلص آل رسول دا توں، چا قلم حسین دی شان توں لکھ، تیݙے قلم دی عظمت ودھ ویسی، شاہ شیر خدا مردان توں لکھ۔ حب دار علی دا جیکر ہیں، اوندی آل تے حب ایمان توں لکھ۔ سٹ رولے ظالم ٹولے دے، کر سچ کوں صاف بیان توں لکھ۔ پڑھ لکھ لکھ حمد ثنا ساقی، میݙا اللہ تیݙی خیر کرے۔ او رب رسول دا دشمن ہے، جیڑھا نال علی they were کرے۔ مہربانی۔ ہک مسدس ہے، اجازت چاہساں۔ علی دا پتر ہے حسین سوہݨا۔ علی دا پتر ہے حسین سوہݨا، جیں سچ دا کلمہ سݨایا ساکوں۔ علی دا پتر ہے حسین سوہݨا، جیں سچ دا کلمہ سݨایا ساکوں۔ حسینی صبر دی حد نی کوئی، جو کر تے صبر ݙکھایا ساکوں۔ تے حق تے راہ توں نہ ہاسے واقف، سر کٹا کے ݙسایا ساکوں۔ جو ظلم اڳوں کݙہیں نی جھکݨا، ایہو سبق پڑھایا ساکوں۔ حسین عظمت کنوں بلند ہے، حسین اللہ دی ہک رضا ہے۔ حسین عظمت کنوں بلند ہے، حسین اللہ دی ہک رضا ہے۔ بساط سوچاں دی کینی ساقی، بھلا کیا سوچوں حسین کیا ہے۔ جی سائیں، بہت اچھے انداز وچ اپݨا کلام سݨیندے پئے ہن جناب بھائی محمد حنیف ساقی صاحب۔ تے ہݨ